बच्चों को लेके आया हूँ जरा बाहर खेलने के लिए।
اللہ عزت رکھنا، جوڑا نہ ٹوٹ جائے. یہ چیریز لگی ہوئی ہیں. بھائی کہاں گیا؟ ڈھونڈو بھائی کو، بھیا کو ڈھونڈو. ڈھونڈو بھیا کو. جھولے بھیا کو دے دو فٹ بال، بھیا کو دے دو. شاباش. آجو بس چڑھ جاؤ. ہاں جی چڑھ جاؤ.